لنا في كل أسبوع يحل بساحنا عيد به لقلوبنا فرح وللأرواح تجديد. الحمد لله رب العالمين قيوم السماوات والأراضين ومالك يوم الدين، نحمده على نعمه الجزيلة وآلائه الكثيرة حمدا يوافي نعمه ويكافئ مزيده، لا نحصي ثناء عليه هو كما أثنى على نفسه. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ونشهد أن سيدنا ونبينا محمدًا عبده ورسوله، البشير النذير والسراج المنير، الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وتركها على المحجة البيضاء التي ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك. اللهم صل وسلم وبارك على عبدك المصطفى ونبيك المرتضى محمد وعلى آله وأصحابه ومن اقتفى أثره واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله تعالى والعمل بطاعته واجتناب نواهيه وزواجره، فإن اليوم عمل ولا حساب، وغدا حساب ولا عمل، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. فاتقوا الله تعالى واعلموا أن دينكم دين شامل كامل يتناول حياة المسلمين جميعا في كل صغيرة وكبيرة، في إخلاص العقيدة وسلامة العقيدة لله تبارك وتعالى، وفي صلاح الأعمال، وفي شؤون الحياة الاجتماعية والاقتصادية وما سواها، لأن الله تبارك وتعالى يعلم مصالح عباده، ولهذا أرسل الرسل وأنزل الكتب ليدلهم على أحب ما يريده لهم ويحذرهم على ما يكرهه لهم، ووعدهم على ذلك جنات تجري من تحتها الأنهار خالدين فيها. ومن أهم ما اعتنى به الإسلام وشرحه وبينه وقام به النبي صلى الله عليه وسلم عملا، وخلفاؤه الراشدون وأصحابه الأكرمون، شعيرة الوقف، فإنها من أعظم القربات التي يتقرب بها إلى الله تبارك وتعالى. فقد وقف النبي صلى الله عليه وسلم ووقف الخلفاء الراشدون أبو بكر وعمر وعثمان وعلي وغيرهم من الصحابة، كما جاء عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه أنه قال: ليس من أصحاب النبي صلى الله عليه وسلم رجل له مقدرة إلا وقف، بل تسابقوا إلى ذلك. ففي الصحيح أن عمر رضي الله تعالى عنه وجد مالا فقال: يا رسول الله، إني لم أجد مالا أنفس عندي من هذا. فقال له النبي صلى الله عليه وسلم: اجعله في سبيل الله غير. وفي قصة أبي الدحداح في الصحيح أن النبي صلى الله عليه وسلم لما نزل قوله تعالى: لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، جاءه هذا الصحابي فقال: يا رسول الله، إن الله قد أنزل هذه الآية، وإن أحب أموالي إلي بيرحاء، فاجعلها فيما أراك الله. فقال له النبي صلى الله عليه وسلم: بخ بخ ذلك مال الرابح، اجعلها في الأقربين.
فهذه الشعيرة كانت شائعة في ذلك العصر، تنافس الناس في التقرب إلى الله بها. ثم بعد ذلك هي من أهم أبواب الفقه في الشريعة الإسلامية، باب الوقف. ولو أن المسلمين طبقوا هذه الشعيرة تطبيقا جيدا ونظموها تنظيما جيدا لاختفى الكثير مما نعانيه من مشاكل الفقر والفاقة من المجتمع الإسلامي، ولاستغنت المؤسسات الإسلامية عن جمع التبرعات، لأنه يكون لها دخل مما يوقفه أهل الثراء. ولو أن المسلمين حقيقة طبقوا شعيرتين من شعائر الإسلام لاختفى الفقر أو جله أو كله. الشعيرة الأولى وهي ركن من أركان الإسلام فريضة الزكاة. فريضة الزكاة الله عز وجل جعلها ركنا من أركان الإسلام لا يتم إسلام من استطاع إليها إلا إذا قام بها، وبينها النبي صلى الله عليه وسلم أيما تبيين من كل صنف من الأموال كم النصاب وكم الذي يخرج، بل بين الله عز وجل المستحقين لها فقال إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم إلى آخر الآية. أعطى لكل صنف من المحتاجين قسطا من هذا المال، وأوجب على الأغنياء أن يؤدوها طيبة نفوسهم، وقال صلى الله عليه وسلم فمن أعطاها مؤتجرا فله أجرها ومن منعها فإنا آخذوها وشطر ماله. بل قرنها الله عز وجل بالصلاة في 28 آية من كتاب الله تعالى، يقول أقيموا الصلاة وآتوا الزكاة، يقيمون الصلاة ويؤتون الزكاة، أقاموا الصلاة وآتوا الزكاة، فاعتنى بها وكانت أهم جزء من الموارد المالية في نظام الشريعة الإسلامية. والآن المال موجود وكثير في أيدي المسلمين في العالم. لو أن كل أحد حقيقة أدى هذه الزكاة بالطريقة الشرعية وكان لها سعات وبيوت زكاة ثم أعطيت للمستحقين لها لاختفى الكثير من مظاهر العناء ومظاهر الشقاء والفقر والفاقة في عالمنا الإسلامي. ثم الشعيرة الثانية هذه التي أتحدث عنها الآن، وهي شعيرة الوقف التي تنافس فيها السلف الصالح وقامت عليها مؤسسات كثيرة في التاريخ الإسلامي، فالمساجد والمدارس والمؤسسات التعليمية الكبيرة ودور العلم قديما كانت مصادرها هي الأوقاف. والآن أيضا العالم الإسلامي ما من دولة إلا فيها وزارة للأوقاف، لأنها من أكبر الدخول. والدول التي استيقظت إلى أهمية هذه الشعيرة استغلتها أحسن استغلال، وأما أمثالنا فهذه الثقافة ضعيفة فينا، ولا بد من إحيائها ولا بد من تشجيع الناس فيها، وهو ليس صعبا ولا يحتاج إلى أن تكون غنيا. فلو أنشأنا مؤسسات يساهم فيها كل إنسان بما يستطيع ويكون له فيها شراكة قل أو كثر، فالمجموع يكون شيئا عظيما وكبيرا. فلا بد من هذا. ولذلك اهتم المجلس الأعلى بالشؤون الإسلامية في إثيوبيا بإنشاء مفوضية الأوقاف أو هيئة الأوقاف قريبا، وأعلن أنه سيشرف على الأوقاف التي تنشأ في هذا البلد ويتابعها ويثمرها. فهذه فرصة لكل من يريد أن يكون له عمل جاري. وقد جاء في صحيح مسلم أن النبي صلى الله عليه وآله وسلم قال: إذا مات الإنسان انقطع عمله إلا من 3: صدقة جارية، أو ولد صالح يدعو له، أو علم ينتفع به.
والصدقة الجارية هي الصدقة التي يجري ريعها على مستحقيها إلى ما شاء الله، ومتاح لكل إنسان أن يشارك في مثل هذا. فأدعوكم وكل واحد منا أن يكون له نصيب وأن يكون له مشاركة بقدر ما يمكن، وهذا ممكن، والحمد لله رب العالمين. أقول ما تسمعون وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم والبر الكريم. لنا في كل أسبوع يحل بساحنا عيد، به لقلوبنا فرح وللأرواح تجديد. الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. ديناتنا እንግዲህ እንደሚታወቀው ከአላህ ሲወርድ ሁሉንም የኛን ህይወት የሚዳስስ ጉዳዮቻችንንም የሚያሟላ ችግሮቻችንንም የሚፈታ ሆኖ የዱንያም የአኺራም ጥቅሞቻችንን ያካተተ ሆኖ ነው የወረደው። ዲን አልእስላም እንደዚህ ነው። በቁንጽሉ የሚረዱት ሰዎች በትክክሉ አልተረዱትም። ሁሉንም ህይወት ይዳስሳል ሲባል በእኛና በአላህ መካከል ያለውን ትክክለኛ አቂዳ ኖሮን እሱ ጋር መቃረብ፣ የዒባዳ አይነቶችን፣ የአኗኗር ዘይቤያችንን፣ ባልና ሚስት፣ ወላጅና ልጅ፣ ቤተሰብና ቤተሰብ፣ ጎረቤት ከጎረቤት ጋር እንዴት እንደሚኖር፣ ህዝብ ከመንግስት፣ መንግስት ከህዝብ ጋር እንዴት እንደሚኖር፣ ወንጀለኞች እንዴት እንደሚቀጡ፣ ኢኮኖሚያችን እንዴት ማልማት እንዳለብን ዲን አልእስላም ያላካተተው ነገር የለም። ሁለት ነገሮችን እስልምና ካስተማረን ነገሮች ሁለት ነገሮች በትክክል ቢተገበሩ በሙስሊሙ ዓለም ያሉ ችግሮች በትክክል ይፈታሉ። እኛም በአገራችን ያሉ ችግሮችን መፍታት እንችላለን። ግን ሸሪዓው ባዘዘው መልኩ በተሟላ ሁኔታ ሳይሆን በጎደሎ መልኩ ስለምንሰራው የሚፈለገውን ውጤት ላይ ያስገኝ ይችላል። አንደኛው ከአምስቱ የእስልምና መሰረቶች መካከል ዘካ ነው። እናውቃለን። ዘካ አንድ ሰው ገንዘብ ካለው አመት ከዞረው መጠኑን ሸሪዓው ባስቀመጠው መልኩ የተወሰነች ነገር ቀንሶ ለሚገባው አካል ካልሰጠ እስልምናው ጎደሎ ነው። ከአምስቱ አንዱ ጎድሎታል ማለት ነው። ይህንን ጉዳይ በጣም አንገብጋቢ ከመሆኑ አንፃር ቁርአን ውስጥ ከሰላት ጋር 28 ቦታ ነው አጣምሮ ያነሳው። أقاموا الصلاة وآتوا الزكاة صلاة يسجدوا زكاة يسطوا يقيمون الصلاة ويؤتون الزكاة እያለ ይደጋግመዋል። በጣም መስገድና ዘካ መስጠት ጣምራ ናቸው፣ አይለያዩም ለማለት ነው። ምክንያቱም ስንሰግድ የአላህን ሐቅ ነው የምናደርሰው፣ ዘካ ስንሰጥ ደግሞ የሰውን ሐቅ ነው። ሰዎች ሐቅ አላቸው በእኛ ላይ፣ አላህ እንደ ኻሊቅነቱ ደግሞ ከሁሉም በላይ ሐቅ አለው። ይህንንም ያዘዘን እሱ ነው። ይሄ ዘካ የሚባለው ከየትኛው ገንዘብ እንደሚወጣ ስንት ፐርሰንት እንደሚወጣ ቁልጭ አድርጎ አስቀምጧል። የገንዘብ አይነቶችን ዘርዝሮ ማለት ነው በቁርአን በሱና። እንደገና ደግሞ ለእንደማን እንደሚሰጥም ለእኛ ግምት አልተወውም። 8 አካላትን ሱረቱ ተውባ ላይ ቆጥሮ ለፉቀራዎች፣ ለምስኪኖች፣ ለመንገደኞች፣ ለምናዊ ያለ ዘርዝሮ አስቀምጧል። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲናገሩ فإنهم أطاعوك لذلك ይሄንን ሁሉ ከላይ ያለውን ከተቀበሉ فأعلمهم أن الله افترض عليهم صدقة تؤخذ من أغنيائهم فترد إلى فقرائهم ከሀብታሞቻቸው ላይ ተወስዶ ለድሆቻቸው የሚሰጡ ሰደቃዎችን ግዳጅ ማድረጉን ንገር ይላል። እስልምና መቀበል ማለት ይሄን ያካትታል ማለት ነው። ዘካ በታሪክ በተቋም ነው ሲሰበሰብና ሲሰራጭ ነበረው። ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘመን ጀምሮ ዘካን የሚመለከት አንድ አካል አለ። ሀብታሞች ዘንድ ሄዶ ያላቸውን ሀብት አይቶ የሚወጅባቸውን ገልጾ ያንን ተቀብሎ ያመጣል። የሚገባቸው አካላት ደግሞ በደንብ ይመዘገቡና ይሰጣቸዋል። አንድ ችግረኛ ከስቦ መኖር ያልቻለ ሰው በልመና ሰው ፊት መቆም የለበትም ማለት ነው።
ክብሩን ጠብቆ አለበት ቦታ ይደርሰዋል የዕለት ጉርሱ የዓመት ቀለቡ እንዲህ አድርጎ ህብረተሰቡ ተደጋጋፊ እንዲሆን ተካፉል እንዲኖረው አደረገ ሸሪዓው ሁለተኛው ደግሞ አሁን ዘካ በትክክል ቢወጣ በጣም በቢሊዮኖች የሚቆጠር ገንዘብ ማግኘት ይቻል ነበር በሙስሊሙ ዓለም ላይ ያን ጊዜ ደግሞ ያ በትክክል ለሚገባው አካል ቢደርስ ብዙ በረሃብ የሚያልቁ በህክምና አጥተው የሚያልቁ በብዙ ችግር የሚንገላቱ ወገኖች ሪዝቃቸውን በቀላሉ አግኝተው ከችግራቸው ተገላግለው ከመከራቸው ተፈውሰው መኖር ይችሉ ነበር የፈለገውም ዲን الاسلام ሲያዘን ይሄን ለማሳካት ነው ቀጥሎ ያለው ደግሞ ሁለተኛው ወቅፍ ነው ወቅፍ ልማት ነው የግድ ተነስቶ ለአንዱ የሚሰጥ ብቻ አይደለም በቋሚነት እየለማ እርሻ ሆኖ የሚገኘው ምርት የራሱን ወጪ ከሸፈነ በኋላ ለሚገባው አካል ህንጻ ሆኖ እንደዚህ ይሄ ነበር ሲደረግ የነበረው እስካሁን ድረስ የቀጠለ የሱሐባ ወቅፍ እንዳለ ታውቃላችሁ የተምር እርሻቸው አሁን ድረስ የሚገባ ከዛ ገቢው ስለበዛ እንደገና ወደ ህንጻ ቀይረው ከህንጻው ላይ ገቢዎች እንዳሉ መዲና ላይ ነው የዑስማን ኢብኑ አፋን ወቅፍ የሚል ህንጻ ይቻላል ምን አይነት ኢኽላስ ቢኖራቸው ነው ለ1500 ዓመት ገደማ የሚቀጥለው ይሄ ነበር የነበረው ወቅፍ ሲባል ለትንሽ ነገር አይደለም ወቅፍ ሲያደርጉ የነበሩት ለሁሉም የሙስሊም ችግር ትላልቅ መድረሳዎች እነዚህ ትላልቅ ኢማሞች አወጡ ነዋዊ ኢብኑ ተይሚያ ወቅፍ ውስጥ ቁጭ ብለው ነው ያን ሁሉ ዒልም የጻፉትና ያስተማሩት ቤቶቹም የወቅፍ ናቸው መድረሳዎቹ ርዝቃቸውም ከዛው ይከፈላል በቃ ያለ ስጋት ይቀጥላሉ ዛሬ ተቋሞቻችን በየቀኑ የሚንገዳገዱት ለምንድን ነው ይሄን ባህል ስላላዳበር ነው ሌላ ሀገር ላይማ ወቅፍ በሚኒስትር ደረጃ ነው የሚቋቋመው የሃይማኖት ሚኒስትር የሚባለው የወቅፍ ሚኒስትር ነው ይቋቋማል ገቢዎቹ ይሰባሰባሉ መስጂዶች መድረሳዎች ምናምን ጭንቀት የለም ይሄን ባህል ብናስለምድ ደግሞ እኛም እንችላለን ወቅፍን በተመለከተ የመጡ ሐዲሶችን አይደለም ሊደረድርላችሁ የመጣው የተነሳሁት ዛሬ አስፈላጊነቱን ብቻ ለማስታወስ ያህል ነው ከዚህ በፊትም አንድ ኹጥባ አድርጌያለሁ ካስታወሳችሁ የግድ ህንጻ ገዝተው ወቅፍ ማድረግ የማትችል ከሆነ የወቅፍ ፕሮጀክት ሲኖር እዚያ ላይ የምትችለው 100 ብር ከሆነ 100 ብር ያቺ 100 ብር ያ ተቋም እስካለ ድረስ አጅሯ ላንተ ቀጣይ ነው የምትችለው 1000 ብር ከሆነ 1000 ብር 100,000 ብር ከቻልክ ሚሊዮን ከቻልክ ሙሉውን ገዝተህ መስጠት ከቻልክ እንደየ አቅሙ ሰው ወቅፍ ማድረግ ይችላል የማይቋረጥ አጅር የሚባለው እሱ ነው አንድ ድሃ ዛሬ ብታበላ አልহামዱሊላህ ሰደቃ ነው አላህ ይቀበላል ወቅፍ ብታረግን በየቀኑ ነው የምታበላው ከዚያ ላይ ይሄ በቋሚነት ይቀጥላል ማለት ነው በመስጂዶች ዙሪያ አውቃፎች ቢኖሩ መዳሪሶች አውቃፍ ቢኖራቸው ይሄ ባህል ሁሉም ዓለም الاسلامي ላይ ያለ ባህል እኛ ግን የዘነጋነው ነው ያው እንግዲህ አሁን ይሄን ለማነቃቃት የኢትዮጵያ ዑለማዎች ጉባኤ ከ3 አመታት በላይ ጥናት ሲያደርግ ቆይቶ ቅርብ ጊዜ ተገለጸ ሰምታችኋል በኢትዮጵያ እስልምና ጉዳዮች የአውቃፍ ኮሚሽን እና የዘካ ኮሚሽን ተቋቁመዋል ወቅፎች እንዴት እንደሚደራጁ እንዴት እንደሚሰባሰቡ እንዴት ደግሞ ለሚገባው አካል እንዲውሉ ለማመቻቸት ማለት ነው ይሄ በየቦታው ባህልም ሊሆን ይገባል አንዳንድ ሀገሮች ላይ በቃ የኸይር ስራ ላይ ከደሞዙ የተወሰነች የሚሰጣላ ሌሎች አሁን ከመከኛ እምነት ውጭ ያሉ ወገኖቻችንም እኮ ይሄን ያደርጋሉ እኮ በየእምነት ቤታቸው ላይ ትናንሽ ወጪዎችን ሁሉም እንደ ግዴታ ያወጣል እኛ መስጂድ ስንመጣ የመስጂዱ ውሃ እንኳን ማን ነው የከፈለው ብለን አንጠይቅም ብዙ ጊዜ ተጠቅመን ብቻ መሄድ ነው አንድ ግለሰብ ኃላፊነት ወስዳ ይሄ ህብረተሰብ ላይ ውሃ ቀርቶ ብዙ አጃኢብ መስራት ይችላል በትንሽ አቅም ሁሉም ቢሳተፍ ባህሉን ብናዳብረው ብንለማመደው ይሄ በጣም ግንዛቤ መስጠት የሚያስፈልገው ትልቅ ስራ ነው አለዛ አንለወጥም ሁሌም ከውጭ ምንም ነገር መጠበቅም የለብንም በታሪካችን 1400 እስልምና ዓመት እስልምና እዚህ ሀገር ላይ ሲቀጥል በውጭ ድጋፍ ተከናውኖ የሚያውቅ ነገር የለም ሲቸግራቸው ነው የመጡ የነበሩት ከሰሃባ ጀምሮ ያለው እዚህ ቢመጣው ሊረዳ የመጣ የለም መጠበቅም የለብንም ይሄንን ባህል ለራሱ ጉዳይ ይመጣል ወይ ሲጎረብጦ ይመጣል እንጂ ይሄ እውነት ነው ሐቂቃ ነው
አሁን ነው እንደው አህለል ኸይር ተብሎ አልፎ አልፎ ማዶ ማየት የተጀመረው። እሱም ደግሞ በተለያየ አጋጣሚ አሁን የለም። ማን ይገዘን ራሳችንን ካላገዝን? የኛን ቆዳ የበላብንን ቦታ ማን ይከከው? ስለዚህ ይህንን ነገር በቁም ነገር አስበንበት ልንሰራው የሚገባ ነው። ተቋማችንም ሐሳቡን በቁም ነገር ይዞ ይሄን ጅምር በማስገኘቱ ጥሩ ነገር ነው። ያው እንግዲህ ኔጌቲቭ ነገር የሚታየው ብዙ ሰው እንዳለ ያውቃለሁ። ያ አይደለም መሆን የሚገባው። ዘላቂው ነገር ምንድነው? ለህብረተሰባችን፣ ለራሳችን፣ ለልጆቻችን መዳሪስ ያስፈልገናል፣ መሳጅድ ያስፈልገናል። የቲሞቻችን ያው የቲም ማሳደጋ ሌሎች ብዙ አላቸው፣ እኛ የለንም። አረጋውያን፣ የተንገላቱ ሰዎች፣ ታማሚዎች፣ ይሄ ሁሉ በእኛ አቅም መረዳት ይችላል። ግን ባለ ሀብትን መጠበቅ አይደለም ባህሉ፣ ሲስተሙም ይሄ አይደለም። እስልምና ባለ ሀብት የራሱ ሚና ይጫወታል። አንተ ባለህ አቅም ነው። ሰበቀት ዲርሃሙን አልፈ ዲርሃም የሚል እኮ ሐዲስ አለ። አንዲት ብር ከአንድ ሺህ ብር ትቀድማለች። أن تصدق وأنت صحيح شحيح تخشى الفقر وتأمل الغنى آل النبي صلى الله عليه وسلم ሀብታም ስትሆን ሳይሆን ገንዘብ እየጓጓ እየሳሳ ከራስህ ጋር ታግለህ الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضله ሸይጣን ሁሌም ድህነት ነው የሚያስፈራ ያልቅብሃል ብቻ ነው የሚልህ አላህ ደግሞ ችሮታውን ነው والله يضاعف لمن يشاء ነው የሚለው ለፈለገው ሰው ያነባብርለታል እየበዛ እየበለጸገ ይሄዳል እንደ ህብረተሰቡም በጋራ እናድጋለን ለግለሰቡም ደግሞ በለገሰ ቁጥር እጥፍ ድርብ ይመጣል ቢያንስ ያቺ ጠፍታት ቀርም ደግሞ وما انفقتم من شيء فهو يخلفه ብሏል አላህ ይዋሽ የለገስከውን አላህ ይተካዋል አብሽር 100 ብር ላውጣ 100 ብር ብቻ ወጣ ትቀራለች አትበል እሷ ትመጣለች ሌላ አስከትላ ትመጣለች ሌላ ሪዝቅ ሌላ በረከት ይዛ ነው የምትመጣው ይሄንን ነገር እንድናዳብር ነው በአንድ ኹጥባ የሚያልቅ አጀንዳ አይደለም ግን እንደው ያንዳንዳችን አላህ አሳክቶልኝ ወቅፍ ባደረኩ ነው ኢንሻአላህ አደርጋለሁ ለራሴ እንኳን በአቅሜ ባላደርግ የተቋቋመ ወቅፍ ላይ አስተዋጽኦ አደርጋለሁ የሚል ንያ ይኖረን ቋሚ ነገር ትተነው ምን ሄዶ የማይቋረጥ ይሄ ነው اذا مات ابن ادم انقطع عمله الا من ثلاث ያሉት ይሄንን ነው ሰው ሲሞት ሶስት ነገር ብቻ ሲቀር ሌላው ይቋረጣል አንደኛው ወቅፍ ነው ሌላ ቀርቶ ቁርአን የሚቀሩበት ቁርአን የሌላቸው ሰዎች ወዳሉበት ወደ ሀገር ቤት አንድ ቁርአን ገዝተህ ብትልክ 700 800 ብር ያ ቁርአን እስካለ ድረስ እስከቀሩበት ድረስ ያንተ ተዋብ ይፈሳል ማለት ነው ከትንሽ መነሳት ይቻላል በአቅም የትኛው ላይ ወቅፍ ላድርግ ጉድጓድ ውሃ ከሚምሱ ሰዎች ጋር ልስራ የጠማው ሰው ብዙ አለ በጠጣ ቁጥር ይጠቀም ወይስ የቲሞችን ወይስ መስጂድ ወይስ መድረሳ ወይስ የትኛው እንዲህ አይነት የኸይር እሳቤ የሚቋረጥ ኸይርም ይሰራ መልካም ነው ሊለመድ ይገባል ዘካውም እንደዚሁ ደግሞ ተሰባስቦ ትርጉም ያለው ለውጥ ለተቸገሩ ሰዎች የሚደርስ ዛሬ ዕለት ጉርሳቸውን ላጡት የሚሆን አድርገን ለመስራት للناسبت الجبال الله يوفقا ثم صلوا وسلموا على نبيكم كما أمركم في محكم تنزيله في قوله الحكيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وأصحابه اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها وأنت وليها ومولاها اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر المستضعفين من أمة محمد في برك وبحرك أجمعين اللهم كن لهم عونا ونصيرا اللهم كن لهم سندا وظهيرا اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروا الله تعالى يذكركم واشكروه على نعمه يزدكم
ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. لنا في كل أسبوع يحل بساحنا عيد، به لقلوبنا فرح وللأرواح تجديد.